এই চিন্তার পরিবর্তন আনার জন্য হলে এই মেহনত আমরা যেটু করছি এইটুক শুধু এইটুকের নামই মেহনত না মেহনত হলে চিন্তার পরিবর্তন আনা যতদিন পর্যন্ত চিন্তার পরিবর্তন না আসবে তা আমাদের মেহনত অসম্পূর্ণ থেকে যাবে অসম্পূর্ণ জিনিসের থেকে কোন পূর্ণ ফলাফলের আশা করা যায় না কেউ কোনো দিন করে না এই জন্য মেনে মহতারাম দোস্তা বুজুর্গ হুজুর সাল্লাহ আমি একমাত্র ব্যক্তি যে তোমাদেরকে কোমর ধরে জাহান নাম থেকে বাঁচানোর জন্য কোমর ধরে টানতেছি মেরে মুক্ত রামদস্ত হুজুর সরামের সব কিছু শাহাবাদের ভিতরে মন হয়েছে কারণ শাহাবাদের জীবনে আর কিছুই ছিল না কোরআন ছিল আর নবীর আদর্শ ছিল কোরআনই হুকুম ছিল নবীর আদর্শ ছিল এটাকে যখন নাকি তারা নিজেদের যেন দিকে মাক্স বানাইছে তো হুজুর সাল্লাহ সাল্লামের আদর্শ হুজুর সাল্লাহ সব কিছু তাদের ভিতরে মন্তাকেল আসছে তাদের ভিতরে ঢুকছে হুজুর সাল্লাহ ইসলামের ফিকিরে ফিকির মান ধাওয়া হুজুর সাল্লাহ ইসলামের তরিকা অনুযায়ী নিজের জীবনকে চালানো হুজুর সাল্লাহ ইসলাম যে মহামারত করে গেছেন ওইভাবে মহামারত করা হুজুর সাল্লাহ মদিনাতে যে মহাসারাত পারস্পরিক সহাবস্থান কায়েম করে গেছিলেন ওই সহাবস্থান পুরা দুনিয়ার মধ্যে কায়েম করা এইটাই হল আমাদের এই মেহনত ইস্তেমা বলেন আর ভূমি যা কিছু বলেন না কেন ওই সব কিছুর মাকসাদ ان شاء اللہ یہ مقصد پورا کرو تو را اللہ تعالیٰ توفیق دے اسی لیے مولانا محمد الیا صاحب رحمۃ اللہ علیہ فرما دیتے اللہ کے, اللہ کے واسطے اللہ کے واسطے اللہ کے واسطے اس کام کو رسم نہ بنائیو یہ تارے نبوت ہے یہ نبی کا کام ہے نبی کا کام نبی والے مزاج سے جیسے تجارت تاجرانہ مزاج سے کھیتی کھیتی کے مزاج سے کہ نبوت والا مزاج کہ صرف اور صرف اللہ کو راضی کرنا اپنی آخرت بنانا اور ہر ایک کے لیے رحمت بن کر جینا کہ رحمت اللہ علیہ صلی اللہ کا اللہ رحمت اللہ کہ نبی کا امتی جہاں بھی رہے اندھیرے میں اجالے میں مالداری میں غربت میں بیماری میں تندرستی میں سفر میں حضر میں مقام پر باہر کہ محمد الرسول اللہ, اللہ وسن کا امتی خدا کی مخلوق کے حق میں رحمت بن کر جیے یہ نبوت کا مثال ہے ہم کو دیا گیا ہے اور اس کو صحابہ کرام رضوان اللہ تاج معین نے پورے طور پر ایسا لیا تھا ہم نے صحابہ کو دیکھا نہیں لیکن جب بھی کسی صحابی کا نام آتا ہے فوراً دعا رضی اللہ عنہ. رضی اللہ اللہ سے راضی ہو جائے دعائیں نکلتی ہے اس لیے میرے دوستوں م... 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 رحمت فرماتے تھے یہ تارے نبوت ہے اس کو رسم نبا اور پھر مثال بھی تھی یوں فرمایا کہ جتنے اعمال دعوت ہیں یہ خود حضور اکم صلی اللہ علیہ وسلم نے کیے ہیں آپ نے گشتیں کی ہیں آپ ایک ایک کے پیچھے گئے ہیں آپ مینا مستریفہ میں ان کے بازاروں میں ان کے میلوں میں ہر جگہ جا کے آپ نے دعوت دی فرمایا آج بھی ان عملوں میں غلط یقین کے صحیح یقین سے بدلنے کی گناہوں کے طاعت اور عبادت سے بدلنے کی جہالتوں کے علم نبوت سے اور علم قرآن سے بدلنے کی غفلتوں کے اللہ کی یاد اور استحجار سے بدلنے کی بد اخلاقی کے اخلاق کی بلندیوں سے بدلنے کی اغراض دنیا طلبی خود غرضی اس سب کے اخلاص سے بدلنے کی آج بھی وہی تاثیر ہے جو حضور پاک صلی اللہ علیہ وسلم کے زمانے میں تھی اور اس کی مثال دی تھی مولانداد صاحب رحمت اللہ علیہ نے کہ جیسے لیمو ہے پندرہ سو سال ہو گئے حضور پاک وسلم کی وفات کو جو, جو تاثیر لیمو میں حضور کے زمانے میں تھی پانی کو خطہ کرنے کی کتنے سلزلے کتنے طوفان کتنی جنگیں کیا کیا دنیا میں ہوا لیکن لیمو کی تاثیر نہیں بدلی اور پھر یہ نہیں کہ کوئی بہت بڑے بزرگ نچوڑیں گے تو ہی پانی کھٹا ہوگا سائیکل والا رکشے والا معمولی سی نوکری کرنے والا وہ بھی اگر نچوڑے گا تو پانی کھٹا ہوگا لیکن فرمایا کہ ہاں ہاں اگر یہ لیمو تمہارے گھروں میں جو شوکیس ہوتے ہیں سبزیوں کا سیٹ پھلوں کا سیٹ انار آم انگور چیکو وہ جو پلاسٹک کے ہوتے ہیں کہ اس میں سبزیوں کا سیٹ ہے بھنڈی بھی ہے ترئی بھی ہے بیگن بھی ہے لیمو بھی ہے جو پلاسٹک کے ہیں کہ یہ پلاسٹک کا لیمو سارا شہر مل کر اگر نچوڑیں گے تو تو جائے گا ایک پترہ نہیں نکلے گا اس لیے اللہ کے واسطے اس محنت کو اس کام کو رسم نہ بناؤ یہ کار نموت ہے یہ مزاج نموت کے ساتھ ہوگا جان اپنی لگاؤ مال اپنا لگاؤ صلاحیتیں اپنی لگاؤ کسی سے پھوٹی بوری نہ چاہو اللہ کو راضی کرنا ہے آخرت اپنی بنانی ہے میں نے محترم دستور بزرگوں হজরত ইলিয়াস রহমতুল্লাহ আলাই সতর্ক করতেন যে দেখো আল্লাহ দোহাই দিয়া বলতেছি তোমরা এই কামটাকে রেওয়াজি বানায় না প্রথাগত এরকম বানায় না এটা দাওয়াতের কাম নবীদের কাম আখেরে নবীর কাম এটাকে দেওয়াজি বানানো যাবে না এটাকে করতে হইলে নবমী মেজাজের সাথে করতে হবে যেমন ব্যবসা করতে হলে ব্যবসায়ীদের ব্যবসা করা যায় না কাজ করতে হলে কৃষকদের করতে হয় চাকরি করতে হলে চাকরির মেজাজ নিয়ে করতে হয় জমিদার জমিদের মতো আচরণ করা চাকরি করা যায় না প্রতিটা জিনিসের জন্য নিজস্ব একটা মেজাজ আছে সক্রিয়তা আছে স্বভাব আছে ওই স্বভাব দিয়ে ওই নীতিমালা অনুযায়ী করতে হয় যেহেতু যার মধ্যে তিনটা জিনিস থাকবে একটা হলো এই কামটা করবে শুধুমাত্র আল্লাহ হাতালার জন্য আল্লাহকে রাজি করার জন্য কেন করবে ভাই শুধুমাত্র আল্লাহ হাতালাকে রাজি করার জন্য কোনো কিছুর আশায় না কোনো লাভে না কোনো লোভে না দুই নম্বর হল ভিতরে তলব থাকবে জাহান নাম থেকে কি করে বাঁচতে পারি ভিতরে তলব থাকবে জলন থাকবে জাহান নাম থেকে কি করে মুক্তি পাই তিন নম্বর হল জগৎবাসীর জন্য রহমত হিসাবে বাঁচতে হবে আমাকে দিয়ে কোনো মানুষের জন্য কষ্ট না পায়